मैं पढ़ा दूंगी तो। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। नहमदुहू व नसल्ली अला रसूलिल करीम। अम्मा बाद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। रईसुल हफ़्लिल मुबज्जल व सादतिल अफ़ाज़िल व सदीक़ातिल बरारात। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इन्नी अतमन्ना व उरीदु अन अख़्तुब बैन अयदीकुम ख़ुतबतन ग़ैर तवीलतिन फ़िल लुग़तिल अरबिय्या हौल मौज़ू' الصيام ولعل منكم جميعا إن الله أن تصغوا آذانكم وتحصوا على عملي. أيها الإخوان في الإسلام، إن الله تعالى فرض الصيام على المسلمين والمسلمات الذين بلغوا الحلم وجعل الصيام بدعة خاصة للحصول على التقوى والبر، حيث أعلن أن الصيام كتب عليكم جميعا. إن الله فرض الصيام على المسلم، إن الله فرض الصيام على أمم صالفة في الأيام الخالية، لأنه يريد أن تكونوا متخلقين بأخلاقه خالين من خلق الباطن ودنس الروح، وتكونوا صادقين في أقوالكم وتكونوا صادقين في أقوالكم وصالحين متقين في الأفعال. أيها الناس، قد جاءكم شهر مبارك افترض الله على أمم صالفة في الأيام الخالية تتفتح في أبواب الجنة وتغلق فيه أبواب الجحيم وتغل فيه الشياطين في ليلة خير من ألف شهر. أيها الإخوان في الإسلام، لا تكونوا خائنين في هذا الشهر، لا تكونوا كاذبين في هذا الشهر، لا تغتابوا، لا تسخروا، لا تمشوا بالنميمة، لا تغلوا. في هذا الشهر والشهر